دروت و سلام، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ مروچی من شمارا سرپد کناں کہ شما وتی لوگو ءَ، بزاں کہ یوٹیوب ءِ لوگو بیت یا فیس بک ءِ لوگو بیت یا تو ہرچ سوشل میڈیا ءِ شمے کرا لوگوے است، آئی ءَ گول چے پیم چکرینتاں۔ یعنی کہ شما بازیں نیوز ءَ دیستا کہ آیان ءِ لوگو گولیں نمونہ لوگو ایں و گول چکرگیں، بزاں کہ اے دروشم ءَ۔ اے وڑیں لوگو ءَ شما چے پیم بنینت کنتاں، ما ہمے ویڈیو ءِ تہا شمارا سرپد کناں۔ ویڈیو ءَ آخر تک بچارت۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ درست ءَ چہ پیسرا شمارا یک بیک گراؤنڈ لوٹیت شینزے کلر ءِ۔ شینزے کلر ءِ بیک گراؤنڈ ءَ کجا چہ شما ڈاؤنلوڈ کنتاں؟ شما وت بنینتاں پکارٹ ءِ توکا چہ۔ انچو کہ پکارٹ ءِ اپلیکیشن اگاں شمے کرا نیست، دگہ اگاں ایڈیٹنگ ءِ اپلیکیشن است، ہمائی ءِ توکا ہم شما بنینت کنتاں۔ یک سادہ مارا پیج لوٹیت شینزے کلر ءِ۔ ما ادا چہ پکارٹ ءِ سرا کلک کناں۔ وہدے کہ پکارٹ پچ بیت، ما ادا چہ یک کلرے زیراں۔ انچو کہ پکارٹ مئے کرا پچ بیت، نی ما کمو جالترا رواں۔ جالترا روگا چہ رند شما گندگا ادا کلر مئے کرا ظاہراں۔ ادا مئے کرا کلر ظاہراں، لکھتا کلر بیک گراؤنڈ۔ ما اشیا کمو ایکشتر براں۔ ادا چہ لکھتا کہ پکر کلر، کلر پکر، یعنی کہ ادا چہ وتی کلر ما بنینت کنیں۔ او اے کلر ما کناں شینزے کلر۔ شما ادا گندگا کہ اے شینز بیت، نی ما اشیا ادا چہ یس کناں۔ یس کنگا چہ رند مئے کرا ادا شینزے وال پیپرے تیار بیت۔ ادا بچارے کہ شینزے وال پیپر مئے کرا تیار بیت، بیک گراؤنڈ تیار بیت۔ نی ما اشیا ادا چہ سیو کناں۔ وہدے کہ شما سیو کت، ادا سیو سرا کلک کناں۔ اے بیک گراؤنڈ مئے کرا بیت سیو۔ نی مارا چے کنگی؟ مارا یک اپلیکیشن ڈاؤنلوڈ کنگی۔ آ اپلیکیشن ءَ شما پلے اسٹور ءَ چہ ڈاؤنلوڈ بکنت، انچو کہ مئے کرا اشے پلے اسٹور، ما ادا رواں۔ ادا ما سرچ کناں، برزا سرچ جاگہ لکھاں 3D photo CUBE live وال پیپر۔ انچو کہ گندگا کہ ما نیم لکھتگا، اے پورا اتک 3D photo cube live وال پیپر۔ ہمشی سرا کلک کنتا، سجینا چہ پیسرا جو برزا سربرا شمے کرا یک اپلیکیشن کہتے، ہمائی ڈاؤنلوڈ بکنتا۔ چوناہا بازیں اپلیکیشن کہتے، بلے اے سربرا اپلیکیشن ہمشی ڈاؤنلوڈ بکنتا۔ شما اشی سرا کلک کنتا، ادا چہ انسٹال بکنتا، منی کرا ساری چہ انسٹال۔ نی شمارا اشی چہ رند دیمترا چے کنگی، ما اشی اپلیکیشن ءِ تہا رواں۔ اپلیکیشن ءَ وہدے کہ شما پچ کنتا، پچ کنگا چہ رند اسٹارٹ ءِ سرا کلک بکنے۔ اسٹارٹ ءِ سرا کلک کنگا چہ رند شمے کرا یک اے ڈولے پیج پچ بیتے۔ سربرا لکھتا کہ گندگا کہ سلیکٹ بیک گراؤنڈ، یعنی کہ ہما بیک گراؤنڈ لوٹگے کہ شما شینزے بیک گراؤنڈ پکارٹ ءِ توکا چہ ڈاؤنلوڈ کت۔ ما پہلا سلیکٹ بیک گراؤنڈ ءِ سرا کار کناں۔ سلیکٹ بیک گراؤنڈ ءِ سرا کلک کو۔ انچو کہ سلیکٹ بیک گراؤنڈ ءِ سرا کلک کنے تا شمئے جندے گیلری پچ بیتے۔ شمئے گیلری ءِ تہا ہرچ پوٹوے استے، ہما ادا ظاہر کاینتے۔ اگاں ظاہر نہ آئے گئے، گڑا اے پلس ءِ سرا کلک بکن۔ پلس ءِ سرا وہدے کہ کلک کنے، امیج ءِ توکا روے، ادا سجے شمئے کرا فولڈر ظاہر کاینتے۔ ما ادا چہ، ادا پکچر لکھتا، پکچر ءِ سرا کلک کناں۔ گندگا کہ ما اے پوٹو سیو کتگا پکارٹ ءِ توکا، ادا لکھتا کہ چہ پکس آرٹ، ہمشی ما سیو کتگا، ہمشی سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا چہ ڈن کنانی، اے مئے کرا سٹ بیت۔ ایشی ادا چہ ما کلک کو، اوکے، اوکے۔ ادا گندگا کہ سیٹ بیک گراؤنڈ لکھگا اتک، نی ما ڈنا در کایاں۔ نی جالترا لکھتا چینج پوٹو، چینج پوٹو ءِ سرا ما کلک کناں۔ ادا گندگا کہ لیفٹ سائیڈ، رائٹ سائیڈ، ٹاپ سائیڈ و شش آپشن شمارا داتگی، ششے جاگہ آنا وتی جندے لوگو شمارا لگینگی۔ پہلا لیفٹ سائیڈ ءِ سرا کلک بکنے، ادا چہ ما اے کلک کو تو اشی سرا، اے کور ءِ سرا کلک کو، ایشی وتی حساب ءَ سائز ءِ سرا ایر بکنے تانا۔ ادا چہ ڈن بکنی۔ ڈن کنگا چہ رند نی رائٹ سائیڈ ءَ ایشی پدا کلک بکن، پدا ایشی وتی حساب ءَ ایر بکن، پدا ڈن، پدا ٹاپ سائیڈ، پدا ہمے حساب ءَ شما پورے نا ایر کت کنے تا۔ پدا ڈن، نی پدا باٹم سائیڈ، پدا کلک کو، پدا ڈن، پدا آخرا جو کائے گئے ہے بیک لیفٹ، پدا کلک کو، پدا ڈن، پدا دے لکھتا بیک رائٹ، پدا کلک کو، پدا ڈن۔ اے ششیں جاگہانا ما یکے عکس لگینتے۔ نی دیمترا چے کنگی اے؟ ادا چے ڈنا درکائیگی اے۔ ڈنا درکائیگا چے رند شما اشی فریمے ہم لگینت کنے تا۔ ادا لکھتا چینج فریم، چینج فریم سرا کلک کنے تا۔ شمے مرضی اے کہ اگا فریم لگینگ لوٹے تا، شما لگینت کنے تا۔ شما گندگا کہ ادا چوشے فریم ظاہر ایں۔ اگا لگینگ نہ لوٹے تا، گڑا ادا ناؤن لکھتا، ناؤن سرا کلک بکن، اپلائی بکنے۔ اپلائی کنے گی، گڑا پدا ڈنا درکائیگی۔ ڈنا کہ وہدے درتکے، ادا گندگے کہ لکھتا سیٹنگ۔ سیٹنگ سرا کلک بکنے تا۔ اے سیٹنگ شما بالکل ہمے حسابا ایر بکنے تا۔ ادا لکھتا کہ اسمال، میڈیم، پدا اے ناؤن، اسپین فری۔ اسپین ءَ گندگے کہ من اسپین سرا کلک کتا، برزا لکھتا کہ میڈیم، میڈیم سرا کلک کتا۔ او ادا لکھتا کہ بیک گراؤنڈ روٹیٹڈ، اے نو ما کتا۔ صحیح ہے؟ نی ادا چے لکھتا کہ سیٹ وال پیپر۔ نی ما ڈنا درکایاں، سیٹ وال پیپر سرا کلک کناں۔ گندگا کہ اے وڑا مئے کرا لوگو یتک تیار بیت۔ نی اشیا چہ رند شمارا چے کنگی اے؟ شمارا یک اسکرین ریکارڈرے ڈاؤن لوڈ کنگی اے۔ انچو کہ من اے شمارا ویڈیو بنینگا پیش دارگے، اے اسکرین ریکارڈر چہ ما ڈاؤن لوڈ کتا اور شمارا پیش دارگے۔ او اسکرین ریکارڈر وہدے کہ شما ڈاؤن لوڈ کت، آئی ءَ چہ رند اشی ریکارڈ کت، انچو کہ اے گول چکر رگے، اے ریکارڈ کت۔ ریکارڈ کنگا چہ رند شمارا روگی کائن ماسٹر ءِ توکا۔ ما یتکوں وتی کائن ماسٹر ءِ توکا۔ ما آ لوگو ءِ اسکرین ریکارڈنگ کتا، 10 سیکنڈ تک ریکارڈنگ ما کو، آئی ءَ چہ رند شمارا نی کائن ماسٹر ءِ توکا سرپد کناں کہ ادا شما چون لوگو ءَ لگینت کنے تا۔ شما بھی اگر ریکارڈ کنے تا، شما مشکل نئے، 10 سیکنڈ انا، 1 منٹ ریکارڈ بکنے، شما ویڈیو ہمینچو مزن، ہمینچو مزنے اسکرین ریکارڈ بکنے، اسکرین ریکارڈ وتی موبائل ءِ توکا سیو بکنے، ایر بکنے، و ہرچ ویڈیو سرا شمارا کار دنتے۔ نی دیمترا شمارا چے کنگی، انچو کہ منی اے ویڈیو اے، اے ویڈیو سرا ما ہما لوگو ءَ لگینگ لوٹاں، ادا چہ لیئر سرا کلک کناں، لیئر سرا کلک کنگا چہ رند میڈیا، میڈیا سرا کلک کنگا چہ رند ما اسکرین ریکارڈر زرتا بیتگے، گڑا ما ادا مووی، اشی سرا کلک کناں، ہما اسکرین ریکارڈر تاکہ مئے کرا ظاہر بہ بی۔ انچو کہ ما اے اسکرین ریکارڈر زرتا بیتگے، ہمشی سرا کلک کناں۔ شما گندگا کہ ادا مئے کرا ہما لوگو یتکا، بلے بازیں لوگوانے ما ہورے۔ اشیانی بکنے تا شما کراپ۔ ادا جالترا روے تا ادا کراپ آپشن ہے۔ کراپ آپشن سرا کلک کو، ادا چش کو۔ اشیا بکنے تا وتی حسابا بالکل کراپ ہی بکنے تا۔ نی ادا چہ یس ءِ سرا کلک بکنے۔ ء باقی سجے دیر اتکاں، اے لوگو شمے کرا یتک، بلے شنزے بیک گراؤنڈ ءَ گوں ہور اے، اے شنزے بیک گراؤنڈ ءَ ما چے پیم دیر کنے؟ بیائے تا جالا۔ ادا لکھتا کہ کروما کی، کروما کی ءِ سرا کلک کو۔ ادا لکھتا انیبل، پدا اے بٹن بند اے۔ اے بٹن ءَ وہدے کہ پچ کنے تا شمے کرا اے شنزے بیک گراؤنڈ ڈیم بیت۔ ڈیم کہ بیت، شما اشیا ادا چہ دیر کت کنے تا۔ انچو کہ ما بالکل ادا چہ شما وت سیٹنگ ءَ بکنے ہو، آئی ءَ دیر بکنے تا۔ ما اشیا دیر کناں ہو شمارا پیش دارینا۔ ادا چہ شما گندگا کہ شنزے بیک گراؤنڈ مئے کرا بالکل دیر کائے گئے۔ شما وتی حساب ءَ اشیا سیٹنگ ءَ ایر کنے تا۔ انچو کہ مئے کرا اے شنزے بیک گراؤنڈ بالکل دیر اتک، نی ما اے لوگو ءَ ادا لگینے یا ہر جاگہ لگینے، انچو کہ ما اے لوگو ءَ ادا بچا لگینا ہو شمارا پیش دارینا۔ ایشی پہلا والیوم ءَ ختم بکنے، پرچا کہ شما اگا اسکرین ریکارڈنگ کنگا ئے تا، ابرے کتا یا چیزے کتا یا ڈنا آوازے کائے گئے، شمے کرا والیوم بالکل آف بہ بیتے۔ نی ما اشیا پلے کنا شمارا پیش دارنا، بچارے کہ چہ وشے دروشم یا اے لوگو مئے کرا گولے نمونہ لوگو تیار بیتا۔ انگیج کنے ما جاوید کوچا۔ ایشی ءَ انگا سیٹنگ لوٹیت، پرچا کہ اے لوگو ءِ کنارے ءَ چہ ما بیک گراؤنڈ ءَ چہ شنزے نشان دیر کتگے، بلے کم و انگا ظاہر ہے۔ کروما کی ءِ توکا، کروما کی ءِ توکا روگا چہ رند نی ایشی ءَ ما پدا ادا چہ سیٹ کنیں۔ شما وتی حساب ءَ ایشی ءَ سیٹ کت کنتا۔ شنزے نشان ءَ۔ پدا کروما کی۔ کلک، کلک کنگا چہ رند شنزے نشان۔ نی ما اشیا پلے کناں شمارا پیش داریناں۔ دیم پہ دشتا ما سرگریں روچا، چیزکے گد پا جستکے جلوہ۔ دروت۔ شما دیست کہ اے لوگو ما چے پیم بنینتوں اور چے پیم اشی ءَ روٹیٹ کتوں، یعنی کہ اشی گول ترینتوں، ہمے وڑا شما ہم اشی ءَ روٹیٹ کت کنتاں اور ہمے وڑا لوگو ءَ وتی وشیں دروشمی ءَ بنینت کنتاں اور ہرچ ویڈیو ءِ سرا لگینت کنتاں۔ ویڈیو اگر شمارا دوست بیتا گڑا ویڈیو ءَ لائک، شیئر اور چینل ءَ سبسکرائب کنگ بے حال مہ بیت۔ اللہ ءِ میار۔